الو السلام عليكم شباب، اهلا فيكم في clan 21 Production. واليوم وياكم وحش مدريدي من clan 21. بنقدم لكم week 35 من top 20. بسم الله نبتدي. معانا في المركز العشرين سيف السوقي، يلعب في map Hard Hat، يعطيك jump shot، 1 shot 1 kill. السلام عليكم. السلام معاكم العادة مرة ثانية، 1 shot 1 kill. معانا في المركز 19 عندنا سعود X 21 X KC، يلعب في map Village، ماسك ال Barrett، يعطيك 1 shot double kill. يا رباه السلام. هاي العادة من زاوية ثانية. معانا في المركز 18 وهي كيلرتن، يلعب في map Dome، ماسك المسار، يعطيك 1 shot double kill headshot. يا سلام يا سلام عليك. معانا في مركز 17 ميجا علو، يذبح الاول في ال Barrett طبعا search and destroy، يذبح الثاني. دور على الثالث، يذبحها يا الله، يذبح الرابع بعد. السلام. معانا في مركز 16 عندنا يوين فوكس 999 من clan 21، لعب search and destroy. السلام. اول يذبح الاول، يخطأ، يذبح الثاني. السلام. يذبح الثالث. يا الله الله. معانا في مركز 15 فارس G 53، يلعب في map Village drop zone طبعا، ذبح الاول، يذبح الثاني، يذبح الثالث، الرابع، الخامس. الله السلام عليكم. الله. معانا في مركز 14 عندنا يوي داركنس من clan 21، يذبح الاول ما يجيبه، يذبحه مرة ثانية يجيبه، يذبحه في ال Magnum، يفرسي four ويجيب واحد ويذبح واحد double kill. الله. يذبح الثالث، الرابع. السلام عليكم. معنا في مركز 13 جسوم 93، يلعب map Mission، يذبح الاول، يذبح الثاني والثالث والرابع، يذبح الخامس headshot. يا الله. يذبح السادس، دور على السابع. اوه hit mark، hit mark، ان شاء الله عليك. معانا في المركز 12 عندنا بلاك وولف، يلعب في map Hard Hat، يذبح الاول headshot، يذبح الثاني headshot quick scope طبعا ما شاء الله عليك، ويذبح الثالث headshot. يا الله. معانا في مركز 11 عندنا سكيلا كيلا، يلعب domination في map Dome، يحرق يزوم يعني، ويذ طلع تذبح كل هاي. اوه يا الله، يا احلى triple kill، احلى triple kill والله انك وحش يا سكيلا كيلا. مصدوم هذا، مصدوم والله، انا انقز من الفرح ما شاء الله. عندنا في المركز العاشر اتس بينز، يلعب في map Village مسار، يشخط الاول، يذبح الثاني، اوه يذبح الثالث triple kill. يا الله. ويانا في مركز التاسع عندنا حمد 122. الله يلف 360 ويجيبه shot. يا الله عليك. ورا اليدار، لا يعني من ورا اليدار تقريبا. يا الله عليك. السلام. عندنا في المركز الثامن وور كريمنال SA، يلعب في map Interchange، يذبح الثاني، يذبح الثالث، يا الله، والرابع الخامس. السلام. يذبح الثاني، يذبح الثالث، الله، الرابع. ما شاء الله ال accuracy عنده وايد زين. السادس ذبح ستة ما شاء الله عليه. يعيد مرة ثانية اللقطة، ما يعيد يعني لقطة يكملها. بحول يرمي فلاش، يذبح الثاني. صار double kill ما شاء الله. عندنا في المركز السابع يوي داركنس يلعب map Village مسار، طلع لنا gold ما شاء الله عليه. يذبح الثاني، الثالث مارك، يفرغ فلاش، ذبحه، يذبح الثالث، يذبح الرابع ما شاء الله، والخامس headshot، السادس، اللقطة الثانية يذبحه. أوه ما شاء الله عليك. ال accuracy بعد ماله عجيب ما شاء الله عليه. عندنا في المركز السادس اتس كولرز يلعب map Dome، ويذبح الثاني، الثالث، الرابع مارك، الرابع ندور عليهم. اوه headshot، احلى مقطع، يعطيه headshot مرة ثانية، headshot، الله، ثلاثة headshot ورا بعض ما شاء الله عليه. عندنا في المركز الخامس ابو وليد، ابو وليد، ابو ولد او شيء، يذبح الاول، يلعب في Underground، يذبح الثاني، يجيب Predator، يجيب triple kill، يا سلام عليك، احلى هليكوبتر بيب. شوف واحد من خش يذبحه، يذبح الثاني، يذبح الثالث، الخامس يجيب double kill، الله، quick scope double kill، مبدع ما شاء الله عليه. مارك يذبح الرابع، الخامس، يذبح الخامس ما شاء الله، لقطات ترى. يذبح السادس، السابع، الله الله ما شاء الله عليك. عندنا في المركز الرابع سيكريت هاجز من clan سيكريت ما شاء الله، يذبح الأول، يذبح الثاني، يذبح الثالث، السلام، يذبح الرابع، الخامس، السادس، السابع، الله يا ريال أكره شيء الغبر ما شاء الله عليك. عندنا في المركز الثالث اكس كينج دث، اكس كينج دث يلعب بارد، يلعب bootleg، الله triple kill، يا سلام عليك. one shot ممكن، الله ما شاء الله ابداع. عندنا في المركز الثاني بيست اوف يو اي من clan دي اكس، يجيبه throwing knife ما يجيبه، يخطأ، يذبحه، يذبح الثاني assassin، يذبح الثالث من ورا الجدار، يذبح الرابع، الخامس، السلام، طلع هذا المسدس، الله، السادس، السابع، يدور على الثامن عشان يجيب specialist. hit mark جار ما شاء الله عليك. تمام حلو، يجيب 8 ما شاء الله، 9، الله يعطيه silent shot، يا سلام. معنا في المركز الاول اليوم اي اي اكس ام بي دي من clan تاكا ما شاء الله عليه، يعطيه double kill headshot، الله الوحش ام بي دي ما شاء الله عليه. الحين عنده لقطة ثانية tactical insertion، يجيب الاول، الثاني، الثالث، الرابع، الخامس، السادس، اخ الله. عندنا اليوم في البونس اكس يو اي نايت مير من clan يوزد، يلعب والله ما اعرف شو يلعب، يلعب كانه search and destroy، هذا Juggernaut قدامه يبي يذبحها ما يشوفه. الله عليك يا الوحش، الله عليك، حلوه هاي.